مزن وزیر شہباز شریف ءَ اسلام آباد ءَ اینٹم سینٹر آف ایکسیلنس ءِ بن ہشت ایر کتگ۔ اے درگت ءَ مزن وزیر ءَ ادارہ ءِ واستہ 15 گاڑی دئیگ ءِ جار جتگ۔ مراگش ءَ تران کنان ءَ مزن وزیر شہباز شریف ءَ آٹم سینٹر آف ایکسیلنس ءِ 2 سال بنجاہ ءَ یک سالی ءَ سرجم کنگ بیت۔ بنگلہ دیش ءِ نامداریں ورناہیں سیاسی راہشون شریف عثمان ہادی بیران بوتگ۔ چیزے روچ ءَ پیسر کشی ارش ءَ آ ٹپی بوتگ۔ شریف عثمان ءِ بیران بوگ ءِ ہال ءِ رسگ ءِ سرا ورناہیں مزنیں زہرشانی ءِ واستہ دگانی سرا در اتکگاں، ہندوستان ءِ ہلاپ زہرشانی کنگ بوتگ۔ کراچی ءَ جماعت الاسلامی ءِ امیر منم ظفر ءَ بھتہ خوری ءِ ہلاپ ریڈ وارنٹ شنگ کنگ ءِ لوٹ کتگ۔ بھتہ خوری ءِ درگت ءَ چہ منم ظفر ءَ گوشتگ کہ بھتہ خورانی نیمگ ءَ چہ سرمایہ کاراں پرچی دئیگ بیت، سندھ ءِ سرا سسٹم ءِ حکمران قائم بوتگ۔ جیکب آباد ءَ گیس ءِ قلت ءَ مہلوک جیڑہانی آماچ کتگ۔ شہری دمگ ءَ گیس ءِ عدم دستیابی ءِ سبب شہری متبادل ایندھن کارمرز کنگ ءِ سرا لاچاراں۔ شہریانی رد ءَ گیس ءِ بل ادا کنگ ءِ باوجود تیوگیں روچ ءَ گیس نئیت۔ بھارت ءَ دریائے چناب ءَ پد دریائے جہلم ءَ دریائے نیلم ءِ آپ درآہگ بوتگ، چریشی ءِ سبب ءَ سئے دریا ءَ آپ ءِ آمد کم بوتگ۔ بنشون ءِ رد ءَ دریائے جہلم ءَ نیلم ءَ آپ ءِ آمد کم بوان ءَ ایوک ءَ 3000 کیوسک ءَ پش کپتگ، وہدے کہ 4 روچ ءَ ساری اے مقدار 5000 کیوسک ءَ چہ گیش بوتگ۔ بلوچستان پولیس ءِ 104می پاسنگ آؤٹ پریڈ ءِ مراگش ءَ تران کنان ءَ بلوچستان ءِ سروزیر میر سرفراز بگٹی ءَ تران کنان ءَ گوشتگ، بلوچستان پولیس ءَ ایمنی ءِ برجاہ دارگ ءَ بے مثال قربانی داتگ، ناشرکاری ءِ عزائم ءَ سوبمند بوگ ءَ نیلیں۔ پاکستان ءِ سیکورٹی فورسز ہمک وڑیں چیلنج ءِ گر ءُ دار کنگ ءِ صلاحیت داراں، ریاست ءِ عملداری ءِ سرا ہچ وڑیں سمجھوتہ کنگ نہ بیت۔ بلوچستان گرینڈ الائنس جعفر آباد ءِ نیمگ ءَ چہ ڈیرہ اللہ یار آل ملازمین ءَ وتی لوٹانی حق ءَ زہرشانی درشان کتگ۔ زہرشانی کنوکاں پریس کلب جعفر آباد ءِ دیما سر بوتگاں۔ آہاں حکومت بلوچستان ءُ سروزیر بلوچستان ءِ ہلاپ ترندیں نعرہ ءُ گام جتگ۔ صدر مملکت آصف علی زرداری ءَ گوشتگ کہ بھارت ءِ نیمگ ءَ چہ سندھ طاس معاہدہ تسلیم نہ کنگ ءُ آپ ءِ دارگ ءَ بازیں سنگین آسر ودی باں۔ صدر مملکت ءَ بھارتی یک نیمگے گامگیجانی سرا اقوام متحدہ ءِ تحقیقات ءِ رپورٹ ءِ خیر مقدم کنان ءَ گوشتگ، رپورٹ ءَ مئی پاکستان ءِ سرا بھارتی ارش ءِ تشویش پدر کتگ۔ اقوام متحدہ ءِ جنرل اسمبلی ءَ حق خودداریت ءِ درگت ءَ پاکستان ءِ قرارداد منظور کتگ۔ اقوام متحدہ ءِ جنرل اسمبلی ءَ پاکستان ءِ پیش کردہ قرارداد اتفاق رائے ءَ گوں منظور کنگ بوتگ۔ پاکستان ءَ قرارداد ءَ موقف اختیار کتگ کہ درملکی قبضہ کتگیں دمگاں اقوام حق خودداریت دئیگ ءَ ابید امن ممکن نہ انت۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ کہ تجاوزات ءِ ہلاس کنگ ءَ داں شہر ءُ قصبہانی ڈیزائننگ انفراسٹرکچر بہتر نہ بنت، جیڑہ ءِ گیش ءُ گیوار ءِ واستہ تجاوزات ءِ ہلاسی ہژدری انت۔ اسلام آباد ءَ ٹی چوک ءِ سرا اقبال فلائی اوورز ءُ ایکسپریس وے سنگل فری کوریڈور ءِ افتتاحی مراگش ءَ چہ تران کنان ءَ گوشتگ کہ سفر ءِ گہتریں آسراتی وش آئند انت۔ پاکستان ءُ چین ءُ پاکستان ءُ ایران ءِ سیمسری بیپار ءَ جوانیں پیشرفت بوتگ۔ بیپاری سامانانی سیکیورٹی ءِ موثر جوڑ کنگ ءِ واستہ نیشنل لاجسٹک کارپوریشن ءَ نوکیں ٹرین اسکرین سسٹمز نصب کنگ بوتگ۔ اسکرین چین ءِ سیمسراں سوست پورٹ ءُ پاکستان ءُ ایران ءِ سیمسرا گن بارڈر ءِ ٹرمینل ءِ سرا نصب کنگ بوتگ۔ محکمہ موسمیات ءَ کراچی ءَ کمیں ہور شنزگ ءِ گمان پدر کتگ۔ محکمہ موسمیات ءَ لاہور ءَ 21 ءُ 22 دسمبر ءَ کمیں ہور شنزگ ءِ پیش گوشی کتگ۔ شہر ءِ اے وہداں موسم سارت ءُ ہشک انت۔ بلوچستان اسمبلی ءِ دیوان مروچی بیگاہ ءَ برجم دارگ بیت۔ دیوان ءَ دو ارزشت داریں منگ نامہ پیش کنگ بنت۔ اے درگت ءَ منگ نامہ نمبر 75 ءُ منگ نامہ نمبر 76 پیش کنگ بنت۔ واشک ءِ تحصیل بیسیمہ ءِ دمگ پتکا چہ دو ناشناسیں مردم ءِ لاش دست کپتگ۔ پولیس ءِ ردا لاش بیسیمہ پنجگور روڈ ءِ کنارہ کپتہ بوتگاں۔ پولیس ءَ لاش تحویل ءَ زوران ءَ پجار ءِ ہاترا سول اسپتال بیسیمہ ءَ منتقل کتگاں۔ خیبر پختونخوا ءِ دمگا زمین چنڈ مارگ بوتگ۔ مالاکنڈ، دیر ءُ چترال ءَ ہوار بالائی دمگا زمین چنڈ محسوس کنگ بوتگ۔ زلزلہ پیما مرکز ءِ ردا زمین چنڈ ءِ زور 5.7 ءُ جولانکی 12 کلومیٹر بوتگ۔ کوئٹہ ءَ مکران میڈیکل کالج تربت ءِ نودربراں وتی تعلیمی ءُ انتظامی جیڑہ ءِ ہلاپ کوئٹہ پریس کانفرنس کنان ءَ حکومت ءَ چہ زوت مداخلت ءِ لوٹ کتگ۔ نودربرانی ردا کالج انتظامیہ ءِ ناانصافی ءُ وعدہ ہلافیانی سبب ءَ آہاں تعلیمی مستقبل خطرات ءَ چہ دچار انت۔ اثرمندیں نودربراں شدید ہڑتال ءِ سرا نندانک ءَ لاچار انت۔ ہرنائی ءِ دمگ شاہرگ ءَ پرائیویٹ کول کمپنی ءِ کارمرز بوؤکیں کوئل ءِ کان ءَ کپگ ءِ سبب ءَ کان جنوک بیران بوتگ۔ بنشون ءِ ردا پوریاگر توک ءَ کار کنگ ءَ بوتگ۔ ویل پیش اتکگ، آئی ءِ پجار مومن خان ءِ نام ءَ چہ بوتگ۔ بلوچستان ہائی کورٹ ءِ چیف جسٹس محمد کامران ملاخیل ءَ بلدیاتی گچینکاریانی معطل دارگ ءِ بابت ءَ آئینی درخواست گوش داشتگ۔ چریشی ءَ پد کیس گوشدارگ ءِ واستہ مقرر کتگ۔ کیس 23 دسمبر ءَ گوشدارگ بیت۔ حب ءِ دمگ بھوانی گورام گوٹ شاہ پمپ ءِ نزیک لین ءِ پی ایم ٹی ءَ چہ ناشناسیں مردمے قیمتی تانبہ ءُ لوہا دزی کنان ءَ فرار بوتگ۔ دز ءَ پی ایم ٹی زمین ءِ سرا دور دیان ءَ سامان انت کہ اے سبب ءَ گورام گوٹ ءُ ایشی ءِ مہلکہ دمگ ءَ لین بند انت۔ بلوچستان بار کونسل ءِ ایگزیکٹو کمیٹی ءِ چیئرمین راہب بلیدی ایڈوکیٹ ءَ آئینی تحفظ پاکستان ءِ چیر دستی ءَ 20 ءُ 21 دسمبر ءَ بوؤکیں قومی کانفرنس ءِ پلہ مرزی ءِ جار جتگ۔ آئی ءَ گوشتگ کہ استیں جاورانی تہا قومی کانفرنس پہ وہدے ءَ برجم دارگ ہژدری انت۔ نیشنل پارٹی صوبائی صدر اسلم بلوچ ءَ کوئٹہ ءَ بلدیاتی گچینکاری معطل دارگ ءِ کوشش ایراد گپتگ ءُ گوشتگ کہ سربر اقتدار گل وتی پروش ءَ گندگ ءَ انت، آمید گس ءِ کمک ءَ زورگ ءَ انت، گچینکاری عمل سرجم بوتگ، ایوک ءَ پولنگ پش کپتگ۔